دمسي رادي رناينا زلنا كبرات تحت المدب لما عندي أبكفوت مدرخ أوبن مايك عدم قاشانا كبور بومبر دانيال بوخري ناي جلوبالي أكل كاب تزي تجاجي خب عدي إنجليز لندن مش؟ Yeah. أوكي كبور بومبر ويلكم ناب دمسي رادي رنا بشمين بشم كلهم تختاتلتي دمسي رادي رنا ندالو تنكا ازي ذهب كان عدل بطعمي خمس كنا كافوتو ثانك يو سو ماتش قدم حجوكوا ابالاتكم ابزمصينا عليلنا نيرنا دينا قندتي ابون بردوي لخ احرايز ولا نخا بطعمي يتحقيس زلخو غيدخ نغركا ثانك يو اسكي من البات قدم بيلنا قدمنا بتي حدا حتتات دالينا يزلنا قرب مس نفسها ختلالينا نظام كلهم تخاتلتي دمت رادي رنا وشتنا ودغن كوينم سمعنا زلو مني دانيال بخري كاب معاسي خانا بزينا ياكل تصنبيركا من البات مخنيات متصنبري خمسوقه اوكي حراي يغني لي مجمريا يوناتان معخا يمسكنكا نتخاتل تخاون يمسكنهم ني ريدي ارناون نتغبرو زلهم ناي بحقي كاب قدم جميره نريدي ارنا زكاتاتلا ناي بحق دما محاري ازناغاي نزقالسون ازي حغازي منقد خاتز خل بروجرامات سلازلكم ازي مسكنكم كابو قصيله انا دانيال كيروس بوخره زبحال بعد انجليزي امت ياكل كم مجمريا ياكل كبحال كله بياكل تساتيفه مجمريا ابو مبرناي لندن ونيره كاو نب كاب كتماتات جميرو خمتي أكل تفلتو كاب كتماتات جميري أكل تبعيلو خاو دما ناب حجر خاو دما جلوبال تمسريتو عب جلوبال دما عب تفعل خلطات كوين خسر حسانيه قدمي شدشته حمشته ورحي يخون دما عبو مبرنايتي مقصاص كوينه يسرح له صبو ام حجي دانيال ناب يا اكل سلمت اخذت صنبيركا ماسي يا اكل كنبلكلنا دليت فتحن ديوم انت وين كاتقالس هلخه تي قد قال سندلو تي كندي كاب عدي زوقاني مخنيات مالتي ملكاو سرعات هذا ملاخ سرعات سلازلو اب حجرنا تي كندي تي مقاوم مخنياتي زغي زلو خنتات مالت تزرزر مودعتا يبلون لك اتهاجر كم سفه تدر تجمت الى زلا كل من سياتا حزبات باتاتينو هاجرنا دحريت تمليسا سلازي كمتي اتهزب ارترا زصعرو زدخمو زتسوؤو زودقو ناتو موساون يرخبن سلازي انون حدا خويه سلازي قالس علخو مالتي اسواي صبو اسكا حجي ابا امبركن كخبت مرص ابزي جلوبالي اكل نسخا كون كان قدامي ابا امبر مجمرا غزات مرص زلخا كمي صني حكا ان نسخا ابا امبر كاب تخون ك انتي لوت زغبركا يلو اب منقصاص ياكل اتي تشرحو سرحات كل غزي كاب تحتي العلي نحن يزغيد ويدما كاب العلو تحتي يخيد كم منقصاص جيت تغورم وسانيتات خونوتهم تشرحهم سرحات كلاتهم بحباريا سلازي حجي ناي حدا سب عبركتو ايكونن اتي ابت منقصاص بحبار تغورو نغرا سلازخونه اتهم كلهم نغوروم دلنا سرحات دما كم مجمريا توطينوم زخدو يوم سلازي انا بولقاي كمزي زغور بولوطي انا مسكونكو الى غزاربولو زخل نغير يلن نتهم كلهم كود زقنحو اكايداتاتهم بحبار كنسرحهم صنحنا نعوم دات انا خركام خادي تسرح مالتي واحدين ابنت زخونه سبب حدا كمز مريحنت كمصخلو كمز وي حدش مريحنت كمز مصص كتر تدلي خانو انا تزخون نير مالتي حجب نفسي كنغركا زخل وط الله الكا قالت فتن اتليست سلازي بوغنكا كمحايش الله غير الله تبلو زرا خايو انت الله اب منقسقاسنا ياكل
حجي كونتات تغيروني كابت خنكودو أنا كان زي نريو زلنا حجي تي قالسي نديري إزلو هو مالتي نايب حقي مقوت وسيغو مزلو نايب رجال محمد يخون مستي أب زوبانا زلو كونتاتون تفتكروا زلو كوتاب زوبانا توسخيتي أب عدنا زلو كونتات كأخاب زحمقه ناب زخفقه እናተሰጋገረሉ ኣብ ዝኸይድ ዘሎ ኩነት ስለ ዝኾነ ስለዚ እቲ ሓቢርካ ምስራሕ ዝብል ኣቐዲምና ጀመርናዮ ሕጂ ንዕኡ እንዳጠናኸርናዮ ንኸይድ ኣለና ማለት እዩ ሕጂ እቲ ከም ዝኾነ ኣብ ደገ ዘሎ ምንቅስቓስ እቲ ሓቢርካ ምስራሕ ኣዝዩ እዩ ማለት ድኻማት ነይርና ደንበ ፍትሒ ዝበሃል ሕጂ ግን እቲ ምርዳእ ይመጽእ ኣሎ ማለት እዩ እቲ ምርዳእት ይመጽእ ኣሎ ስለዚህ ነዚ ምርዳእት እዚ ሕጂ ነዚ እንደፍኣሉ ለና ንሕና ማለት እዩ ከምዚ ቀዲሞም እውን ናይ ክፍሊ ጎስጓስ ይኹን ናይ ክፍሊ ዲፕሎማሲ ምስ ረድኤረና ኣብ ዝገበርዎ እቶም ንጥፈታት ዳርጋ መብዛሕቶም ተግባራዊ እንዳኾኑ እቲ ሓቢርካ ትሰርሓሉ መንገዲ ድማ እንዳበርትዐ ዝኸደሉ ዘሎ ጉዳይ ኢና በፂሕና ዘለና ማለት እዩ إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمسي رادي إرنا ينازلنا كبرات خطات مدب لما أنتي أبا كفت مدرخ أوبن مايك كبرا بومبر دانيال بخري كاب عد إنجليز ناي جلوبال يأكل مسا نازلو دحرزي 5 عصوت أنا حكا أبالات ناي جلوبال يأكل أبزمت يوم قلقل قربنا لهم حتتات ملي سمنيرو من ديوم ካብ ተኸታተልቲ ድምፂ ራድዮ ኤረና ዝመፀኒ ርእቶታት ከኣሎ ኣባላትና ይኣክል ኣብ ዝመፅኦም ምሳና ክዝትዮም ምስ በልኩም ኣለዉ ድዮም ይኣክል ደኣ ኢሎም ሓቲቶም ነው ሕጂ ቁርባት ሓሳሲባትኒ ካብ ምንታይ ተበጊሶም እዮም ኣለዉ ድዮም ዝብል ቃል ክብሉለይ ፈቲኖም what do you think ከም ቀደማ የላ እንድያ اوكي حجي انتايو بيناي انجل تعقنو لخاي حجتي الو ديوم كتب التفل معلومات حجي نعلمت مقصاصي اكل مجمريا كتشن 10 شمنتن اساس كاب حجينيو كلتا هاجرات زبل عشايو كلتا زبي يكسرنان كبل كله شعوز تبقس سمعت شعوز تبقس حرقان شعوز تأكب حزبي انت دا ريخا يخونكا مزينة حجي زلو اب كتماتات زلو بزحنا حزبي اب نايا اكل تدا تمازازنو لها خونكا حجي اكل يلني خاطب المهنياتوس بوحدوس اب كتماتات افتن عبيتي للشيخ ابتن اشتو 5 متر 4 متر 7 تاكيوم ياكل كل خلو كتري خلخان حجي خا ابت اخيباتات تدا تر لها خونكا نايقدني كوم خو تسبكم وعينت كردو ግን ታዩ ተቃልሲ ተደረጃታት ኣለዎን ናይ ገዛሩሱ ማለት ተቃልሲ መጀመሪያ ይሕረም حرينو يتسق مستسق يرجع يسكن عودادبا يغير عودادبا مستغيره نابل حي خي تقالسي اجي كاب حدز تاكبه ناب حدز تودبه ختكيد كلها خنتي تقصري ايتريوني خا اتنطفتاتون ايتريوني خا تحرانون ايتريوني خا مناتو سرح يدسرح ذلو مالتي صحجي نبالبات مزي ناتكا رئيته وهابي منتاي اخاخت كتسامع تخيل ابتي زحلي ناي تقالسي سامع تخيل يخا ابتي يلن زبحل نجر جن نبالبات بعين قصري ريخا بعيني قلطيفكا خا ገለገለ ሰባሲ ታይ ዝደሊ ሎማ አንተ ተአኪብካ ብድሕሪዮ ኣብ ቀረባ ማዓልቲ ማለት ከምዚ ፋስት ዝኾነ ሶሉሽን ከም ምርኣይ ማለት እዩ ከምኡ ዝኸውን ይኽእል ስለዚ ሕጂ ቃልስሲ ኩሉ ሳዕ ነዊሕ እዩ መሪር ኢኻ ኣይኮነን ዶ ከምዚ ፋይናንስ ኣብ ኢዱ ዘለዎ ፕሮፓጋንዳ ኣብ ኢዱ ዘለዎ ናይ ዲፕሎማሲ ናይ ፀጥታ ዝሕምስ ስርዓት ዘለካ ኣብ ሃገርካ ዘይኮነሲ ንቅልል ዝበሉ መንግስታት እውን ኣብዚ ንሪኦም ዘለና ሶሉሽን ከተምፅእ ክስተቅርብ ግዜ ክወስድ ይኽእል ስለዚ all in all ታይ እዩ ተቃልሲ ፅንዓት የድልዮ ነዊሕ እዩ
ጻዕሩን ስለዘድልዮ ስለዚህ ቀልጢፉ ለውጢ ክረክብ ኢሉ ዝሓስብ ሰብ ግን ንባልባት ኮሚታት ክብል ክእል እዚ ብጀካ ዝወሃብ ርእይቶ ካሲ ብዙሓት ሰባት እውን ከምኡ ዝብሉ ኣለዉ ኣብ ይኣክል ኮይኑ እውን ከምኡ ዝብለካ ኣሎ ሕጂ እሱ ግን ካብ ምንታይ እዩ ዝብገስ ዘሎ ካብቲ ቀልጢፍካ ለውጢ ከተምፅእ ክትክእል ኣለካ ካብ ዝብል ተበጊሱ እዩ ክብሎ እየ ዝኽእል ሕጂ እቲ ለውጢ ምድላይን እቲ ህዝቢ ኤርትራ መሪርዎ እንድዩ by any means እቲ ዝሓልሞን ዝምነዮን ፍትሒ እዩ ዝፅበ እዚ ከዓ ግሎባል ይኣክል ዝበሃል ተቓል ይኣክል ትብል ምስ መፀት immediately ተስፋ ገይሩ ተረዲኻኒ ሕጂ ምናልባት እቲ ቀንዲ ሕልሚ ድሌት ተስፋ ናይ ህዝቢ ኤርትራ ከምዚ ንዓይ ኮይኑ ዝስማዓኒ ይኣክል መፂስ ነዞም ኩለን ደለይት ፍትሒ ብሓንሳብ ጠሚሩ ነቲ ማሲ ከይሰልጠና ፋሕፋሒልና እንዲና ከም ሰልጠና ገይሩ ነቲ ለውጢ ንኸቃላጥፍ ካብዚኣ ስለ ዝተፀበየ እሞ ተደለየ ለውጢ ክሳብ ሕጂ ስለ ዘይተረኣየ ከምኡ ኮይኑ ስማዓኒ ምናልባት ካብተን ካልኦት ደለይት ፍትሒ ኣካላት እንታይ ርክብኩም ምስአን እንታይ ርእይቶ መጻኩም እዚ ቁርብ መካፈልካና ትክክል ኣብታ ምልስ ኢለ ዕድል እንተዳሂብካኒ ኣብቲ መጀመርያ ክብገስ ከሎ ይኣክል ክልተ ስሎጋንስ ነይርዎ እቲ ህዝቢ እቲ ሓደ ይኣክል ንምልኪ እዩ እቲ ሓደ ከዓ ይኣክል ንምፍልላይ ስለዚ ሕጂ እቲ ኣብ ደገ ከምህላውና መጠን ይኣክል ንምልኪ ክንብል ከለና ነቲ ስርዓት ክንስዕሮ ክንክእል ኣለና እዩ እንታይ እዩ እቲ መስዓሪ ሜካኒዝም ናትና ከዓ ተዳኢልና ኣብ ደገ ከምህላውና ቀዳማይ ነገር ልክዕ ከም ዝትገብርዎ ዘለኹም ኣብ ሚድያ ነቲ ድምፂ ዘይብሉ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ድምፂ ክንኮኖ ክንክእል ኣለና እዩ ስለዚ ነቲ ስርዓት ነቲ ፕሮፓጋንዳ ናቱ ኣፍሺልካ ነቲ ህዝቢ ክትውድበሉ ትኽእል መንገዲ ምፍጣር እዩ ካልእ ዲፕሎማስያዊ መንገዲ ድማ ዓለም ተዳ ትቃለስ ኣለኻ ኮንካ በይንኻ ይኮንካ እንትቃለስ ሶት ናይ ዲፕሎማስን ናይ ሎቢን ስራሕን ክሰርሕ ክትክእል ኣለካ እቲ ይኣክል ንምፍልላይ ንብሎ ስለዚ እቲ ይኣክል ንምልክ ንብሎ ኣብ ሚድያ ኣብ ዲፕሎማሲ ኣብ ጎስጓስ ንሰርሕ ኣለና ማለት እዩ እቲ ይኣክል ንምፍልላይ ንብሎ ዘለና እውን ብሓፈሻ ዝተበተነ ህዝቢ ሃገር ክሰርሕ ኣይክእልን ወይ ድማ እንተዳ ክትዕወት ኮንካ ብሓባር ክትሰርሕ ክትክእል ኣለካ ንባልባት እቲ ብሓባር ክትሰርሕ ኣለካ ዝብል ሓደ ክትከውን ኣለካ ዝብል የስምዕ ኣብ ሓደ ቦታታት እቲ ሓደ ምዃን ንገዛእ ርእሱ እቲ ስርዓት ሓደ ክንከውን ኣለና ሓደ ልቢ ሓደ ኩሊት ዝብሎ ኩሉ ሰብ ኣብ ፀድፊ እትይዎ ዘሎ እዩ እቲ ብሓደ ምስራሕ ግን ናይ ግድን ኣገዳሲ ማለት እዩ ስለዚ ካብዚ ብምብጋስ ሓደ ክፍሊ ፅምዶ ዝበሃል ኣለና እዚ ክፍሊ ፅምዶ እዚ ካብ 2021 ካብ መጀመርያት ክፍሊ እቲ ይኣክል ክጅምር ከሎ እዩ ጀሚሩ ሶ እንታይ እዩ ገይሩ ነተን ኩለን ኣብ ተፈላለየ ውድባት ይኹና ምንቅስቃሳት ይኹና ዘለዋ ናይ ሚድያ ትካላት ይኹና ብሙላእተን ሓቢርና ንክንሰርሕ ዝብል ሓደ ናይ መራዳድኢ ናይ ኮንሰልታቲቭ ሚቲንግ ገይሩ ነዘን ኩላተን እዚኣተን ከዓ እዚ ዝሽግር ብሓደ ውድብ እውን ክፍታሕ ዝኽእል ኣይኮነን ይኣክል ንገዛእ ርእሱ ባዕሉ ክፈትሖ ዝኽእል ነገር የለን ግን ከም ፕላትፎርም ከም ናይ ህዝቢ ምንቅስቃስ ነዘን ኩለን ኣሳቲፍካ ትኸደሉ መንገዲ ኢልና ንኩላተን ምንቅስቃሳት ኢና ረኺብናየን ካብኡ ብምብጋስ 11 ዝኾና ውድባትን ምንቅስቃሳትን ብሓባር ንክሰርሓ እውን ተሰማሚዕና ኣለዋ ድሮ ሓደ ልፍንቲ ፈጢረና ኣለዋ በቲ ፕላትፎርም ናይ ይኣክል ማለት እዩ ተወሳኺ ተን ፖለቲካውያን ውድባት እውን ምስኣተን እውን ርክባት ተገይሩ ምስተን ዝተረፋ ገለ 3 ፖለቲካውያን ውድባት ጠሚረን ዝሰርሓ ኣለዋ እሳተን እውን ኣብ መስርሕ ኣሎ ትርክባተን ከምኡ እንዳበልካ ምስ ብሩህ መጻኢ ይኹን ምስ ፈልሲ ይኹን ምስ ኩሉ ኣብዚ ዝንቀሳቐስ ስለ ኤርትራ ዝንቀሳቐስ ዘሎ ዝቃለስ ዘሎ ነዚ ኩሉ እዚ ፃውዒት ብምግባር ኣብ ይኣክል ንምእታው ዘይኮነሲ ፕላትፎርም ፈጢርካ ብሓባር ክትቃለሰሉ እትኽእል መንገዲ ምፍጣር ግድን ኣይኮነን ኩላትካ ብሓንቲ ሽም ብሓንቲ ኣርማ ገለ ክትከይድ ግን እንታይ ትገብር ነቲ ኩሉ ትሰርሖ ስርሓት
ኣዋሲብካ እናተረዳዳእካ ክትሰርሖ ተዳእ ትኽእል ኣለካ ኮንካ ገሊአን ኣብ ፕሮፓጋንዳ ዝሓየለ ክህልዎ ንኽእል ኣብ ዲፕሎማሲ እውን ዝሓየለ ጎኒ ክህልዎ ንኽእል ነዚ ኩሉ እዚ ደሚርና እንሰርሓሉ መንገዲ ኢና ንፈጥር ዘለና ማለት እዩ አንድ ጽቡቅ ይኸይድ ኣሎ ኢልና እውን ንሕና ግምግም ከምዚ ይኸይድ ኣሎ ተወሳኺ እውን ነቶም ኩለን ኣብ ጎረባብቲ ሃገራት ኮይነን ዝንቀሳቐሳ ነስርዓት እዚ ክንስዕሮ ክንክእል ኣለና ዝብላ እውን ኣብ ትግራይ ይኹና ኣብ ኢትዮጵያ ይኹና ኣብ ሱዳን ይኹና ዘለዋ እውን እዚኣተን እውን ሓቢረን ክሰርሓ እዚ ፕላትፎርም ናይ ህዝባዊ ምንቅስቃስ ናይ ህዝቢ ምንቅስቃስ ክጥቀማሉ ምስኣተን ሓቢርካ ትሰርሓሉ ምክንያቱ ዜርና ዝቃልሲ ንውሽጢ ዓዲ ካኣቱ ክኽእል ኣሎ ቃልሲ ንውሽጢ ዓዲ እንተደያትዩ ለውጢ ኢሚነንት ክኸውን ኣይክእልን በዚ መላግቦ ክገብር ስለ ዘለዎ እውን ምስ እዚ እውን ክኸይድ ክኽእል ኣለዎ ኣብ መጨረሻ እውን እቲ ቃልሲ እንተዳዓውት ክኸውን ኮይኑ ኣብ ውሽጢ ካብ መጠን ላዕሊ ናይ ለውጢ ሓይልታት ኣለዎ ምክንያቱ ትዝበዝሐ ጭቆና ትዝበዝሐ ናይ ስርዓት ኣደራ ኣብቲ ውሽጢ ዓዲ ዘሎ ህዝቢ ዘለዎ ማለት እዩ ስለዚ ግን ከዓ ሕሱም ናይ ፀጥታን ናይ ራዕድን ስለ ዘሎ እቲ ህዝቢ ከምቲ ዝድለስ ካብ ሕጂ ክለዓል ኣይክእልን ክኸውን ግን ንስኻ በዚ ዘለካ እንተደኣ ስራሕካ ሰሪሕካ ኣብ ሚድያ እንተደኣ ነቲ ስርዓት ኣቃሊዕካዮ ኣብ ማሕበረሰብ ዓለም ኣብ ዲፕሎማሲ እንተደኣ ጠፊሽካዮ ህዝብኻ እንተደኣ ኣብ ደገ ዘሎ አንቂሕኻ እቲ ኣብ ውሽጢ ኣብ ደገ ዝፍጠር ሙቐት ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ተስፋ እዩ ዝህቦ ማለት እዩ ነዚ ብፋይናንስ ትሕግዞ ትኽእል ብሚድያ ክትሕግዞ ትኽእል ብዲፕሎማሲ ክትሕግዞ ትኽእል ቃልሲ ብከምዚ እዩ መላግቦ ዝፈጥር እዚ ህዝባዊ ምንቅስቃስ እዚ እቲ ሕልናናቱ እዚ እዩ ማለት እዩ يأكل نملكي إتي يأكل نمفلاي زولا دلو نزن كلت زين أتأميرو زخي دلو من قصاصيو كله دلو إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدن تسي رادي إرنا ينزل لنا كبرات خطاتلتي مدب دانيال بخري كاب يونايتد كينغدم أبو منبرناي جلوبالي أكلي مسا نازلو حجي بزعبا يونيتي حبير كامسراح كوميتات زبل تعم قالات بزح غزينا نسمع at the same time تي اب ستايكتر خلها حزبنا زياده نتي زفلالي خزوتر كما بز ميديا زريو زلخو مالتي بهايمانوت باوراجا بعليت كوميتات كباسو طرح خاتسمع سلازي كما يدا خون زلو تي يونيتي نبلو زلنا كلاي قندتي فتح حزبي إرترا انتاي الكا تأمن مهنياتو شجرنا بحدا وغن سمع كلها إسياس أفوركي ويكا هقدفت راح يكون فيلوزوفي ناي ساحل وناي قدلز نبرا خاب صاروخ محاولو زيتاتينا نسمع استدقاقم ولا كاب أبالات ناي جلوبالي أكلون مالتي سلازي كاب صور محاورو خصاب زتأفق تي فيلوزوفي ناي ساحل سي I don't think أنا ونزركبولو I'm sorry to say that but so see مريري خمس بالكايوس أبا قربا جزيس تسبسي حدش لو تخصب يقولون كمو يزرد عن زلا Okay thank you زين أزين أقدر استحتوتاتين أنا خلت حتوتات ومكوين نسمعنا مالتي حدا إتي نعنا مالتي سنة أمراوي زفرحنا زلو نقرات له مناتو كمزي زتبتن هزبي كويني يسمعك بتحدوغن حجي توم نتقوم لهم زلنا ميلاتات كا انتاي يوم مسلو خنريهم صبغي مثلا حجي ستاتستيكالي نرأيو زبل دلو نابنت ابزي يوتيوبات ناي إرثراويان يوتيوبات سي كنده يتأتندان سيلنا نزاربولو مالسي ولا بتوم دقفت قدف يكون ولا بتهم دليت فتحي زلنا انت داخل ريق خوينا ماكسيموم اتندانسي سقع 100 شح زخون زي يوتيوبات زستناقد هجي 100 شح سكسب اب سوشيال ميديا خستناقد كله انت داخل هزبي اتراخا 3.5 إلنا نزارب لنا خوينا
دارجا 3.5% እዩ ማለት እዩ እቲ ኣብዚ ናይ ገዛ ርእሱ ዝኾነ ዲክቴት ናይ ምግባር ክእለት ኣለዎ ሶሻል ሚድያ ማለት እዩ ሕጂቶም ንሰምዖም ዘለና የለውም ማለት ኣይኮንኩን ዝብል ዘለኹ ኣነ ናይ ሃይማኖት ናይ ገለ ዝበሃል የለውም ማለት ኣይኮነን ግን እቶም ዲክቴት ገይሮምና ደለው ማለት ተሳትፎ ኣብቲ ሶሻል ሚድያ ንሪኦ ዘለና ካብ 3.5% እውን ንበሎ ኢና ማለት እዩ ኣብ 10% ወፃኢ ዘሎ ሰብ ኮንሽስ ኮይኑ እንታይ ክትወልድ እዛ መሬት ኢሉ ሳይለንት ዲና ክንብሎ ገለ ዲና ክንብሎ ብዘይገድስ ዝፅበ ዘሎ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ሕጂ it's a good indication እዩ ማለት እዩ ናቱ 9% ዝኸውን ኣብ ከምኡ ዘይኮነ ኣሎ ቤዚክሊ ግን እንታይ እዮም ቶም ፀገማት ኢልና እንተዳ ክንዛረብ ኮይና ንሕና ከም ህዝቢ ስጋብ ሕጂ ነታ ሃገርና ንብላ ኤርትራ ኣብ ውሽጢ ልብና ኢና ሒዝና ፀርና ንኸይድ እምበር ጥዑይ ምሕደራ ዝበሃል ኣይረኸበትን ማለት እዩ ከም ህዝቢ ኣይተረጋጋእናን ወይ ድማ ኣይከድናን ማለት እዩ ካብ ጥንቲ ጥቅምቲ ጀሚርካ ብመግዛእትታት ክንመፅእ ፀናሕና ህዛብ ኢና ማለት እዩ ሶ እዚ ሕጂ እቲ ርግኣት ኣብቲ ናይ ኣእምሮኻ ከሂበካ እውን ይኽእል እዩ ማለት እዩ ተወሳኺ ንገዛ ርእሱ እትገድሊ እውን ዘምፅኦ ናይ ገዛ ርእሱ ሳይድ ኢፌክት ኣለዎ ማለት እዩ እቲ ኩናታት ነይሩ ኣብ ጀብሃ ወናይ ምፍላይ ነይሩ ኣብ ሻዕብያ እውን ከምኡ ነይሩ ሕጂ ዜርካ ግን እንታይ ይኸውን ዘለዎ ታሪኽካ እዩ እኳ ይፅብቕ ታሪኽካ እዩ እዚ ስርዓት ንምንታይ እዩ ዝነብር ዘለዎ እንተዳ ኢልካ ኩሉ እቲ ታሪኽ ኢና ገዲፍና ኣሎ ሕጂ እንተዳ ሓደ ህዝቢ ንሓደ ስርዓት እንተዳ እቲ ታሪኽ ይገድፈሉ ኣሎ ኮይኑ በቃ ማለሲ ፎፎኢኻ ትሰዓር ዘለኻ ማለት እዩ ፎፎኢኻ ትሰዓር ዘለኻ ምክንያቱ እንተዳ ስውኣት ከምናቱ ገይሩ ትገድፈሉ ኮንካ ስኻ ኣይናተይኒ እንተዳ ትብሎም ኣለኻ ኮንካ ነቲ ቃልሲ ኣይናተይኒ እንተዳ ትብል ኣለኻ ኮንካ ነቲ ዝሓለፈ ጠቕላላ ናይቲ ሕብረተሰብ ፋብሪክ ዓይናተይኒ እንተዳ ትብል ኣለኻ ኮንካ ሕጂ ኢዝሊ ንዓኻ ኸጥቃዓካ ማለት እዩ ህዝባዊ ግንባር እኮ ሓደ መሳርሒ እዩ ነይሩ እቲ ሕቶ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ እቲ ቃልሲ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ እቲ መስዋዕቲ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ እቲ ታሪኽ እውን ናይ ህዝቢ ኤርትራ እዩ ነይሩ ሕጂ ዕድለኛ ስለ ዝኾነ ህግደፍ ግን እንታይ ኮይኑ አንፎርቹኔትሊ እዚ ንብሎ ዘለና ኣብ ሶሻል ሚድያ ዘሎ ግን ጠቕላላ ንዑ እዩ ዘረክቦ ዘሎ ማለት እዩ ንዑ የረክቦ እንተዳ ኣሎ ኮይኑ ክሓቅፎ ጥራይ ዘለዎ ምክንያቱ ሰነንተን ድፍዓት ክኸዳ ዝኽእላ ንዑ ግን ታሪኽ እንተዳ ሕዲካዮ መጀመርያ ሕጂ ንኣብነት ይኣክል ክበሃል ከሎ ተዳ ርኢና ይኾና ዳሳት ናይ ህግደፍሲ ኣዝዩ ሕልምልም እዩ ዝብል ነይሩ መብዛሕቶም ዓበይቲ ገለመለ ገለት ደይ ኮይኖም ሩባንስት እንተደይ ኮይኑሲ ኣዝዩ ሕልምልም ዝብል ነይሩ ማለት እዩ ስለዚ ሕጂ ነቲ ታሪኽ እንተዳ ንሓደ ዓማፂ እቲ ታሪኽ እንተዳ ሕዲካዮ ጥራሕ ነብሲ እዩ ዝተርፍ ሶ ሲንግል ኣውት ክትገብሮ ነፂልካ ንኽትሃርሞ ሙልሓንቲ ዘፀግም ነገር እውን የብሉ ስለዚ ሕጂ ንሕና ባክ ቱ ስኩዌር ዋን ኢና ክንምለስ ዘለና ማለት እዩ ከም ሓቂ ምክንያቱ ኣብቶም ዝሓለፉ ታሪኻት ናትናሲ ማዕት ፅቡቃት ነገር ኣለዉ ማዕት ሕማቃት ነገራት እውን ኣለዉ ማለት እዩ ስለዚ ሕጂ ከመይ ጌርካ ኢኻ ነቶም ሕማቃት ትመሃረሎም ተልግሶምን again ነቶም ሕማቃት ዝገበሩ ድማ ከመይ ጌርካ ኢኻ ፍርዲ እውን ተብፅሖም ማለት እዩ ንዕኦም እውን ተብፅሖም መንገዲ ክትፈጥር ዛ ክትክእል ኣለካ እምበር ቶታል ተዳ ገዲፍካዮ እሞ ዓብይ ንዕኡ ዓብይ ህያብ ኢኻ ትቦ ዘለኻ ስለዚ ኣነ ሓደራ እውን ክብላ ዝደሊ ነገራት እንተዳ ሃልያ ጠቕላላ ታሪኽ ናይ ህዝቢ ኤርትራ ዳ እምበር ታሪኽ ናይ ህግደፍ በሎ ናይ ሻዕብያ በሎ ናይ ጀብሃ በሎ ናይ ህዝባዊ ግንባር በሎ ይኮነ ምክንያቱ ቃልሲ ካብ ኣርባዓታት ክብገስ ከሎ ህዝቢ ኤርትራ ይተበጊሱ ብሰላማዊ መንገዲ ቃልሲ ከካይድ ፈቲኑ ክኾነሉ ስለ ዘይከኣለ ድሕሪ 20 ዓመት እውን ብረታዊ ቃልሲ ጀሚሩ ስለዚ እቲ ሳይክል ናይቲ ህዝቢ ዳ እምበር ታሽሙ ይኮነን ግን ኩሉ ግዜ እንታይ እዩ ደይነቕሐ ህዝቢ እንተዳ ተረኺቡ ኩሉ ሳዕ ጉጅለታት መፅኦም ንዑ ሰርቆ ይኽእሉ ማለት እዩ ዳስዋየ ኣነ ንባዕለይ ንምንታይ ኣብ ህዝባዊ ምንቅስቃስ ተሳቲፍካ ንዝበልካ ሓንቲ ወይ ዝሓለፍኩዋ ሕቶ ነይራ እዚ ህዝባዊ ምንቅስቃስ እዚ እቲ ኣብ መጨረሻ ቋማዊ ትካላት ዝሃንፅ ኣብ ሃገር እዩ
مجمريا احنا يأكل كفطر كله نخلن بوليتيكان ودبات يخونا محبرات يخونا ناي مويا محبرات يخونا ناي سبعة ومسلات يخونا إذن كلنا زياتن ناي محبر نستي يخونا تبعات يخونو إذن بحوار أفتي معبل يقالوا سمو أما ترى جن انت يمزخونو انت دايلنا نتي لعلنا حق خحلو زخئل قواما وتكالات يمزهانسكو مالتي إذن قواما وتكالات زياتهم انت دهانيسهم شعو زمت ديكتاتورون أكوميديت كجبر أيكلني تهاجر مالتي مهنا الشيء إذن حجي معبيلن نبلن زلنا هاجرات كلاتن إذن ستيبل نبلن زلنا كلاتن رجوع زخانة قوامه وتكالات نسوق قوام كحلو زخولو تكالات سلزلو أني مالتي that's why كمان شعبيا مجمران نتمحبركم زفرسو مالتي واحد جنتي فللينا نمصباب ويتي زلو بأوراجا دي بعلي دي وبهيمانو ديسي انت حنقبر لنا الكتحسب بعيني جلوبالي أكل كتري خلقها انت ناتاتكم ترى انت لو تتصاوتوا نحن حجي حدا تي غوسغاسي تي قند مسارحي غوسغاس تقبر كتكيل لكاي تنقحاتي معناتها حدا خاطر سرحنا تي حزباو منقصاص ناي منقصاص ياكل اب حزبي نقحات مسراصي እዞም ንብሎም ዘለና ንገዛ ርእሶም ካብቶም ክስበሩ ዘለዎም ነገራት እዮም ወላ ሕሪኻ ኣለኻ ኮንካ ሕጂ ታይ ዝብል ዝኾነ ሰብ መሲልካ ኣውራጃ ምሕደራይ ዝብል ሕጂ ኣውራጃ ዓሌት እዩ ዝስምዑን ሰብ ኣሎ ስለዚ እዚ ሕጂ ትፍልሊ እንዳንቃዕኻ ክትከይድ ዘለካ ማለት እዩ እዚ እንዳንቃዕኻ ክትከይድ ኣለካ ልዕሊ ኩሉ ሴሚናር ሲኹኑ workshops يكونوا እንዳገበርካ ንቕሓት እናፈጠርካ ኢኻ ክትከይድ ትኽእል ማለት ሕጂ እቲ ንቕሓት ከብኸመይ ኢኻ ትፈጥሮ ተዳልካኒ ልክ ኣብታ ሓንቶይ ዝበልኩ ማለት እዩ ኣብ ሶሻል ሚድያ 10% እንተደኣ ይሳተፉሉ ኮይኖም እሞ ኣብዚ 10% እንተደኣ እቲ ኩነታት ኣብ ሶሻል ሚድያ እንደተሰክፈና ዘሎ ነገራት ነቲ 9% ዝበሃል ዝተረፈ نعو إخا ختبرابر ذلكا مالتيج نعو أنت دا تبرابر الله خونكا نتعكرت مئتاويت نولاد لنا نعو دايلوت ناقبر كات خيد الله مالتي كل جزء نقحات يزوسن كي تحلل كخا أبزي كتسرح خدك لك يزبل إذاعة إرينا صوت مستقل لإريتريا أبدمت راديو إيرنا نازلنا كبرات تتلت مدب دانيال بخري كاب عد إنجليز أبون برناي جلوبال يأكل مسانا زلو حجي مسخاتكم مثلا وزاتنيات هاجرات الرقب يقوم مس أمريكا يوروبيان يونيون كم ركب كم زلكم دبدا بتصحفكم كم زملاسلكم كم يتحبيره هجي كابزن ماسي زين أمريكا خون أوروبا سكابانا رحقات ينزلوا مزن قربابة هاجرات أبتغانا زلوا على إثيوبيا السودان على جيبوتي كوتا بأفريقيا زلوا ركب غيركم تفولتوا ده ده ركب غيركم كم مسمن انتاي كإني رتي ميت ولا تمستير تدين غير كنا مالته اوكي تبا هلا ولك خمتي قدامي عاوت صحي ناي دبلوماسي او هادي زغبر كايو علمتي زرزر زخونه هيبكانيرو زي ناي مكساسي اكل ابتي زلو افت 11 هاجرات يكون اب اوروبا زلو اطلال هاجرات كمزي لوكال دبلوماسي سرحات يسرحي نتي قالسنا وصعنا حزبنا خجلص ابتفال على ختمات اب هاجرات اتنا دبلوماسي سرح يكايدي كم ون كم استراتيجي سيلكتيف دبلوماسي زبلونا لنا سوقاتايو ابتن وسنت زخونا موقعنا افريقيا زقدسا هاجراتون كم على امريكا يوروبيان يونيون محبرات مالت كم يو ان منقس النرويج قال ذا مسألة ركباتي كايدي مالتي سو تركبات قبرو مساعتن كل ساعة ساعتن حجزها كل ساعتي ناي تتا عبت خبابن ناتاتن ربحان كاي تزقدسن مالتي سو حجي نزين خدقبر كواليفايد كون كار لخادونا وقص كات خيدا لخادو يجي
سخان مونيتر እንዳገበርካ ትኸይድ ሰሙን ሞኒተር እንዳገበራ ይኸዳ ስለዚ ናይ ሓባር ቃልሲን ንገብሮ ዘለና ኣብ ክፍሊ ጽምዶ ምስ ዝኾነ ፖለቲካዊ ውድባት ይኹን ማሕበራት እሱ ካብቶም ዝገድሶም ንዕኡ ንኸዓብውን የተባብዑኻ ማለት እዩ ምዘን ኣብ ጎራብቲ ዘለዋ ሃገራት ዝበልካን ከዓ እንደ እምበር ኣለዋ ደንከተና ሃገራት ማለት እየ ማለሲ ተን ሃገራት ሓደ ኣብ ዝወርሒ ዝጸንሖ ንጽባሕቱን ኣብቲ ሓደ ወርሒ ኣይጸንሐኻነን ማለት እዩ ንሕና ድሓን ዝኾነ ርክባት ትገብር ኢኻ ኣብ ሱዳን ወድሓን ዝኾነ ርክባት ብዛዕባ ህዝብና ከምቲ በቀዳማይ ዝገለጸካ ናይ ንስደተኛታት ምሕጋዝ ነበረ ርክባት ገለ ኣብ ሱዳን ኣሎ ግን ሕጂት ከም ትሪኦ ዘለኻ ኢት ናይ መንግስቲ ናይ ሱዳን ማለት እዩ ምስ ኢትዮጵያ እውን ድሓን ዝኾነ ከምቲ ካብ ቀደም ጀሚሩ ደንበ ተቃውሞ ተጀመሩውን ምስ ሱዳን እውን ምስ ናይ ኢትዮጵያ እውን ፈተነታት ይካየድ እዩ ግን ሕጂኻ ትሪኦ ኣለኻ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ንገዛእ ርእሶም ቢዚ ኮይኖም ኣለዉ ማለት እዩ ምዚ ናይ ትግራይ ኮሚኒቲ ኣብ ዝጽቡቕ ዝምድና እውን ኣለና ህዝቢ ክልቲኡ ብሓባር ብሰላም ክነብር ስለ ዘለዎ ኣዝዩ ጽቡቕ ዝምድና እዩ ዘለና ኣብ ዝተፈላለዩ ኩነታት እውን ርክባት ንገብር ነርና ኢና እሳቶም እውን ሕጂ ከም ትሪኦ ዘለኻ ካሳቶም ኣብናቶም ካብ ቢዚ እዮም ዘለዉ ማለት ስለዚ ኣብ ቀርና ኣፍሪቃ ርግኣት ከምዘየለ ንሪኦ ኣለና ስለዚ ሎም ዘለካ ርክባት ይኹን ወላ ክትገብሮ ትደሊ ኩሉ ሰዓት ኣሰላልፋ ኣዝዩ ብቕልጡፍ መንገዲ እውን ስለዝቀያየር እስኻ ከዓ ከምቲ ቁልጡፍ ዝቀያየር ዘሎ ቁልጡፍ ዝኾነ ውዳበታት እውን ክትገብር ክትክእል ኣለካ ስለዚ ነቲ ውዳበታትና እንዳዓበና ነቲ ልክዕ ኣብ ቀርና ኣፍሪቃ ዝኸይድ ዘሎ ኩነታት ምስኡ ክንከደሉ ንኽእል ሓደ ፖለቲካል ኣፓራተስ ክንሰርሕ እውን ክንክእል ኣለና ከም ተቃለስቲ መጨረሻ ንዑ ተዳልየ ክንገብር ዘይከኣልና ኩነታት እውን ክሓልፈና ኽእል ስለዚ ድሓን ዝኾነ ኣሎ ትድሌታት ኣሎ ትድሌታት ተዳሎ ኮይኑ ብወዳድባታት ጌርካ እውን ክትገብሮ ትኽእል ኢኻ እየ ዝብል ክቡር ኣቦ እምበር ሓንቲ ካብተን ኣብዚ ነዚ ትሕዝቶታት ናታትኩም ቃለ መጠይቕ ሰሚዖም ዝሰደዱለይ ሕቶ ወይ ርኢቶ ግሎባል ይኣክል ወይ ከዓ ይኣክል ሲ ብፍላይ ሕጂ ምስ ኩለን ጎረባብቲ ሃገራት ዝሰርሕና ብፍላይ ምዞም ኮሚኒቲ ናይ ትግራይ እውን ርክብ ኣለና ኣኻልካኒ by the way ብዙሕ ህዝቢ ኤርትራ ኣሎ እዛ ምስ ትግራይ ንሰርሕ ኢና ሽግር የብልናን ገለ ክትብል ከለኻ ኩሉ ሻብያ ፀገም ትመፅእ ምናልባት እዚኣ ፅንሒልካ ብድሕሪኣ ክትምልሰለ ኢኻ ናብታ ሕቶ ክምለስ ኣብዚ ዝተኻየደ ኩናት ኣብ መንጎ ኣብይ ምስ ኢሳያስ ኮይኑ ኣንጻር ትግራይ ጆኖሳይድ ይካየድ ኣሎ ኢልኩም ተዛሪብኩም ዲኹም በኣዮም ዝወቕስኩም ዘለዉ ዋላ ይካየድ ነይሩ እንተ ኮይኑሲ እዚ ሓፍ ዘይብል ዕላል ፅባሕ ንጎ ናባና መፅእ ስለ ዘሎስ ከም representant ናይ ጽቡቕ ደላይ ናይ ህዝቢ ኤርትራስ ከመይ ጌርኩም ከምኡ ትብሉ ዝብል ክሲ መፅእኩም ዘሎ ብሲ what do you think okay እዚኣ ተደጋጊማ እንዲያ ትለዓል ኩሉ ግዜ መቸም ኣብዚ እቲ በቲ ሓደ ወገን ግደፍ ይኹን ልኻ በቲ ሓደ ወገን ወያነ ይኹን ልኻ ገለ እዩ ዘሎ እዚ ህዝባዊ ምንቅስቃስ ይኣክል ግን ክሊር ዝኾነ ላይን እዩ ዘለዎ ምክንያቱ እንታይ እዩ ዝብል ሓደ እቲ ኣብ መንጎ ኢትዮጵያውያን ዝተኻየደ ዝነበረ ኩናት ኣገዳሲ ከም ዘይኮነ ንሕኮኒና ኢና ማለት እዩ ምክንያቱ ናይ ፍትሒ ተቓላሳይ እንተደኣ ኣብ ልዕሊ ሓደ ህዝቢ ዝግበር ክትኩንን ክትክእል ዘለካ ኣብ ትግራይ ይኹን ኣብ ኣፍጋኒስታን ይኹን ኣብ ዝኾነ ቦታ ምክንያቱ ናይ ፍትሒ ተቓላሳይ እንተደኣ ኮንካ ካልእ እውን ስደተኛታት ኤርትራውያን ስለ ዘለዉ ኣብ ትግራይ ይኹን ኣብ ኢትዮጵያ ግዳይ እውን ዝኾኑ ስለ ዘለዉ እዚ እውን ይምልከተካ እዩ ማለት እዩ ካልእ እቲ መንግስቲ ኤርትራ ሰዓት ይግደፍ ማለት እዩ ኣብቲ ኩናት ዘየድልዮ ነጢሩ ምእታው ከዓ ክንኩንኖ እዩ ዘለና ምክንያቱ ሓደ ኣብ ዘየእትወካ ኩናት ተኣቱላታ ሃገር ኤርትራ ማለት እዩ
ተወሳኺ ከዓ ዘይተደለየ ሞት ናይ መንእሰያት ካውን ይመፀካ ኣሎ ማለት እዩ ስለዚ ሕጂ ኣብዚ ብሰላማዊ መንገዲ ኣብ መጨረሻ ንዝፍታሕ ኩናት እስኻ ግዳይ እትኾነሉ ከይድካ እውን ኣብ ዓዲ እንዳማትካ ከይድካ እውን ግፍዒት ትፍፅመሉ ጉባእ ኣይኮነን ማለት እዩ ስለዚ እዚ ኮኒና ኢና ንሕና ካብ መጀመርያ ኩናት ደው ክብል ክኽእል ኣለዎ ሰራዊት ኤርትራ ክወፅእ ክኽእል ኣለዎ ካብዚ ኩናት ወራር ክፍፅም ክኽእል የብሉን ኣብ ሃገሩ ጥራይ ሃገሩ ክከላኸል ኣለዎ ተደይ ኮይኑ ግን እንዳማትካ ክትከይድ ክትክእል የብልካ ዝብል እዚ ኮኒና ኢና ንሕና ማለት እዩ ብዛዕባ ጀኖሳይድ ግን ጀኖሳይድ እንተ ደኣ ግሎባል ይኣክል ክብል ይኽእል ኮይኑ ማለት ማለት ሓደ ትካል እንተ ደኣ ክብል ይኽእል ኮይኑ ስለምንታይ ባዕሎም ኢሎም ሞት ሰርቲፊኬት ዘይወስድዎ ጀኖሳይድ ኣብ ሴኩሪቲ ካውንስል ጥራይ ቬሪፋይ ዝገብሮ እቲ ቤት ፍርዲ ናይ ዓለም ጥራይ እዩ ነቲ ሰርቲፊኬት ክህብ ዝኽእል ስለዚ ሕጂ እስኻ ግፍዒ ከም ተኻየደ ነቲ ግፍዒ ከም ዝኾነንካ ገሊፅካ ኣለኻ ምክንያቱ ነዚ ርኡይ ነገር እዩ እቲ ጀኖሳይድ ተኻይዱ ኢልካ እስኻ ሰርቲፋይ ክትገብር ግን ሓደ ኣብ ሴኩሪቲ ካውንስል እቲ ትሪቡናል ጥራይ እዩ ጀኖሳይድ ተኻይዱ ኣይተኻየደን ኢሉ ሰርቲፊኬት ክህብ ዝኽእል ስለዚ ሕጂ ኖ ተዳምቕሎም ከይትህልው ነቶም ሰርቲፊኬት ዝህቡን ዘይህቡን እንድሕር እስኻትኩም ከም ግሎባል ይኣክል ከምዚ ዓይነት ድምፂ ሂብኩም ኤርትራውያን ከማንኩም ዝብሉ ዘለውስ ሞተ ገይሪ እዩ ክብሉ ክእሉ እዮም ባያታ ወቕሲ ትመፅእ ዘላ ኣድላይነት ነይርዎ ድስኻትኩም ከምኡ ክትብሉ ኖ ግፍዒ ተኻይዱ እንዲ ነቲ ግፍዒ ዳ ኮኒናዮ እምበር ኮኒናዮ ጥራይ ዘይኮነስኒ ተዛሪብናሉ ፅሒፍናሉ ክኸውን ከም ዘይብሉ ንኩሉ እዚ ኮኒናዮ እኳ ኢና ምክንያቱ ክኹነን ዝግብኦ ነገር እኳ እዩ ክኹነን ዝግብኦ ነገር ስለ ዝኾነ ኮኒናዮ ከብለካ ኣለኹ በዚ ዝርዝር ምክንያት እኮ ኮኒናዮ እኳ እዚ ኣብ መንጎ ኢትዮጵያውያን ነንሓድሕዶም ዝተጀመረ ዘየድላይ ዘይ ሓላፍነታዊ ዝኾነ ኩናት እዩ ነይሩ እዚ እናሃለዎ ከሎ ተመሊስካ ስኻ ከዓ ኣቲኻ እንተ ደኣ ነቲ ኩናት ትውስኽን ተብልን ህዝብኻ ኣብኡኻ እቲኻ ትህልቕን ህዝቢ እንዳማትካ ኣብኡኻ ግዳይ ትገብርን እንተ ደኣ ኣለኻ ኮንካ ክትክእል ኣለካ ከም ደላይ ፍትሒ ማለት እዩ ምክንያቱ ግሎባል ይኣክልሲ ምንቅስቃስ ይኣክል ፍትሒ ዳ ይደናድድ ኣሎ እምበር ምልኪ ይኮነን ዘናድድ ኣሎ ስለዚ ነዚ ዓይነት ተግባራት ክንኩንኖ እዩ ዘለና ስለዚ ክኹነን ከዓ ስለ ዘለውካ ኮኒናዮ ክቡር ኣቦ እምበር ሕጂ ሓደ ካብቶም ላዕለዎት መራሕቲ ናይ ኤርትራ ኢትዮጵያ ፋሕኒ ከይትብል ዝኣክል መስዋዕቲ ክንከፍል ኢና ደምና ክነፍስሰላ ኢና ኢሳያስ ከም ዝበሎ እዚ ህብረተሰብ እዚ ክልተ በብዓይነት ኢሉ ዝሓስብ ታሪክ ኣይፈልጥን እዩ ከምኡ ናይ ከሰርናን ስልጣን ረኪበካ ኣለኹ ብዘይ ፍቓድ ኣብ ድላይካ ሰዓት ኣቲኻ ድላይካ ግበር ንስኻ ምርሓና እዚታት ምስ ሰምዑ ዋላ እቶም ተዳናገፅቲ ናይ ህግደፍ ተቃወምቲ ዘይኮኑ ብዙሓት ናብዚ ይኣክል ተፀምቢሮም እዮም ፈትዮም እዮም ተቐቢሎም እዮም ነቲ ይኣክል ትብል ንስኻውን ተቓልቡ እንድሕ ሰሚዕካ ክሳብ ኣብዚ ኦኬ ካብዚ ንንዮ ግን ስቶፕ ዓይነት እያ ተረዲኻኒ ሕጂ ዋላ ብስትኻል ማልእ ምቋማ ይሰማምዑ ኣነ ፐርሰንሊ ዝፈልጦም እየ ዝብለካ ዘለኹ ሕጂ ቅጭ መፂዎም እንታይ ዝብል ዘሎ ሰብኣይ ተፀሊሉ ዲ ዋላ ናይ ምንታይ ደሚና ክነፍስስኒ ኢትዮጵያ ኢልና ወይታይ ማለት እዩ ክልተ ህብረተሰብ በብዓይነት ይኮነን ሓደ ኢና ዶ ገለመሊ ይፅምብረና ዘሎ ተደምረና ሊልካ ምድራፍ ኣብ ፅርግያ ምስ ተጀመረ ደስ ዘይበሎም ብዙሓት ደገፍቲ ናይ ህግደፍ ዝነበሩ ግልብጥ ኢሎም ሲምፓታይዝ ክገብሩ ጀሚሮም እዮም ምስ በዓል ይኣክል ማለት እየ ሕጂ ሓንቲ ካብቶም ሶሪ አንውሕልካ እቲ ዘረባ ይኣክል ግን ምድንጋፅ ወይ ምስራሕ ወይ ምስ ትግራይ ኮይንና ለውጢ ንኽነምፅእ እውን ስኽፋይ ብለናኒ ምክንያቱ ዋላ ኢሳያስ ምስ ድላይ ኮይኑ እንዲ ከም ዝገብር ዘሎ እታ ትግራይ ትብል ቃል ምስ መፀት ግን ኢሎም እዮም
كابتي يأكل كرحق جميرهم اسك قرب خبز بولكو خاطر خاسي حفشاوي ريتو خبزي أسمع دلي مخنيات تي كأندي إرتراوي ولا 100% دلا يفتح زينة برا كابزي قال سيز هدم زولوس اتا مستقراي مسرح بحنساب كوينكا ولا نزي سرعة نمتصداف مالتي سلازي يقبلوا كمي ابز ريتوخا وزتحاوس ነገር እንዲሁ ከምቲ ዝበልካዮ ድሕርቲ መስደመም መደረታት ናይቲ ስርዓት ኢሳያስ ኹን አላሚን መሐመድ ሰዒድ ኹን ኩሎም ሓለፍቲ ናይ ስርዓት ግደፍ ዝብልዎ ዝነበሩ መደረታት ነቲ ክቡር ድኻም መስዋዕትን ናይ ሕልምታትን ናይ ህዝቢ ኤርትራ ናይ ብሓቂ ዝቐትል እዩ ነይሩ 2018 ዳስዋይ ከዓ እቲ ኣክል ዝበሃል ኩሉ ኹማዕ ናይ ዓለም ዘሎ ኤርትራዊ ካብዚ ንኔው ክመፀና ዝኽእል ነገር ስለ ዘየለሲ ስርዓት እዚ ክጓሓፍ ክኽእል ኣለዎ ኢሉ ትቁፅሪ ናይ ደንበ ፍትሒ እውን ኣዝዩ ክብ ዝበለሉ እዩ እቲ ታኻትብሎ ነይሩ መፅዩ ብድሕሪኡ ሕጂ እንታይ እዩ ኩሉ ግዜ ንሓደ ስርዓት ከተውድቆ እንተዳ ደሊኻ ውዳበ ክትገብር ክትክእል ኣለካ ሕጂ ውዳበ እዩ ወሳኒ እንተዘይ ኮይኑ ሪኢኻዮም እንዲኻ ኩባውያንሲ ካብ ማያሚሲ 7 ማይልስ እዮም ዘለውኖ ስቲል እቲ ሓደ ሰብኣይ ድሂቕዎምሲ መሊሱ ከዓ ሕጂ ሓውኻ ይቕፅሎም ኣሎ ማለት እዩ ምክንያቱ ውዳበ ዘይብልካ ኮይኑ ኩሉ ግዜ ነቲ ሓሳባት ማለት እዩ ነዚ ዝበልናዮ ሕጂ ነዚ መስደመም ዝኾነ ናይቲ ስርዓት መደረታት ብኣንጻሩ ነቲ ኤጀንሲ ክኾኑ ዝኽእል ነቲ ሓሳብ ውዳበ ክህልወካ ክኽእል ኣለዎ ማለት እዩ ሕጂ ብድሕሪኡ ግን እቲ ውዳበ ፅቡቕ ተጠናኺሩ እቲ ስምዒት ናብ ውዳበ እናተቐየረ ከሎ ልክዕ እዚ ኩነታት ናይ ትግራይ እውን መፂ ማለት እዩ ካብ መሰረቱ ግን ሽዑኡ እንተዳ ሪኢኻ ኣለኻ ኾንካ እንታይ እዩ ንሕና ከም እቲ ስሎጋን ናትና እንታይ እዩ ህዝባውነት ፅምዶ ሓደ ፀላኢ ኢና ንብል ሓደ ፀላኢ ኣለና ስርዓት ኢሳያስ ናብኡ ፎካስ ክንገብር ክንክእል ኣለና ኣሽሓት ፀላእቲ ክንፈጥር ክንክእል የብልና ምክንያቱ ናይተን ኩለን ሽግራት እቲ ስርዓት እዩ ስለዚ ናብቲ ስርዓት ፎካስ ክንገብር ክንክእል ኣለና ናብ ሓደ ፀላኢ ዝብል እዩ ካልእ ፅምዶ ክንገብር ክንክእል ኣለና ንሕና ዘለና ፀገም ምስ ኣብ ከባቢና ዘለዉ ሃገራት ይኹኑ ምስ ዓለም ፅምዶ ክንገብር ክንክእል ኣለና መጀመርያ ግን ነፍስኻ ክትውድብ ክትክእል ኣለካ ነፍስኻ ከይወደብካ እትገብሮም ፅምዶታት ንገዛእ ርእሶም ትርጉም ክህቡ ይክእሉን እዮም ማለት እዩ ስለዚ በዚ ህዝባውነት እዚ ተዓጢቕና ፅምዶ ክንገብር ክንክእል ኣለና ኣብቲ ስትራቴጂ ናትና ሕጂ ትግራይ ክኸውን ይኽእል ቻይና ክኸውን ይኽእል ሱዳን ክኸውን ይኽእል ምዝኾነ ነቲ ስኻ ትሓስቦ ዘለኻ ነቲ ፍትሒ ከምፃለይ ትብሎ ነገራት ከሳልጠልካ ዝኽእል ነገራት ተዳርኺብካ ነግድን ክትተሓጋገዝ ክትክእል ኣለካ ተሓባቢርካ ክትሰርሕ ክትክእል ኣለካ ስለዚ እንታይ ደኣ እዩ እዚ ናይ ትግራይ ጉዳይ ምስ መፀ ንደንበ ተቃውሞ ወይ ድማ በቲ ዝፈልጦ ናይ ያእከል ክዛረብ ክግማዕ ክኢሉ ማለት እዩ በኣና ወገን ወላ ሓደ ሪዝን ኣይነበረን ሓቂ ሓይሸ ዝብለካ ዘለኹ ምክንያቱ ናይ ፍትሒ ተቓላሳይ እንተደኣ ኾንካ ኣብ ፍትሒ ጠጠው ክትብል ክትክእል ኣለካ ዝኾነ ግፍዒ ዝወርዶም ህዝቢ እንተደኣ ሃልዮም ካለዉ ኮይኖም ኣብየት ክትብል ክትክእል ኣለካ ኖ ክትብል ክትክእል ኣለካ ስለዚ ነዚ ብምባልካ ካባኻ ዝግማዕ ነገራት እንተደኣ ሃልዩ ኣትሪዝን ኣነ እዚ ክብሎ ኣይክእልኒ ብዙሕ ዘሰክፉ ነገራት ክህልው ይኽእሉ እዮም ኣብቲ ሕቶታት ማለት እዩ ብወገን ትግራይ ንኤርትራ ዘሰክፉ ነገራት ክህልው ይኽእሉ እዮም እቶም ዘሰክፍዎም ዘለዉ ከምዚ ትግራይ ትግርኝዶ ገለ ዝበሃል ገለ ብዙሕ ነገራት ኣለዉ ትፅዋያት ኣለዉ ከምኡ ዝበሃሉ ነገራት ኣለዉ ብኦም ብናቶም ወገናት ገለ ኣክቲቪስት ዝነዝሕዎም ብኤርትራ ወገናት እውን ገለ ዝበሃሉ ክህልው ይኽእሉ እዮም ስለዚ እዚኣቶም እንታይ ይፈጥሩሎም ኣለዉ ኢንሴኪሪቲ ይፈጥሩሎም ኣለዉ ነቲ ሰብ ማለት እዩ ውልቀ ሰባት ክኾኑ ይኽእሉ እኩባት እውን ማይኖሪቲስ ክኾኑ ይኽእሉ እዮም
نزي جن كتفتحون تداهم كا تقاليس كا أخ تفتحوا تخيل إمبر تمزي بحال سلازلو أبتي تجراي تجريني بحال سلازلوس ومخا سلازي كابي أكل كن قرفوهم كلا نوي ما يأكلكم عينة حساب له وي قالوا ودبكم عينة حساب له أنت لا تبلا لك خون كاجن حدث مرمر كتكلا لك كتاب قبل كتكلا لك لعل خلو جن كن رسول عليه بالنابزي عيناتان تايلو مسيلك لعل زخونة اتسرعاتي نزي از بروباغندا زي بعد سلسته زفن ومالتي تحنتي كبر بامبر زارباز دل أنا كل شاب دي فوتواتنا نبسرعات رح ملقب I don't think it's helpful مهنياتو كم تعذاب أنا خري أخلقه كم إيرتراوي ملو حزبي إيرترا ناتوي إيه ناتيو تردي غاني أبزي قالسي نفتحي بفلا أبزي ساعة زيز بلاكا كرميز نبرس رسع يرحن أبزا ساعة زي أجن أسلام حواتي بس حيساتفون زلو تردي غاني كيف توخم أنت دفيهم درجة ويس قبل له وي أبغوني سرعة حشنا خبزيهم عينة مشالكة سلزس كم من تاي تبقيسي إذا حتى إذا حجز خا كم أبون برسي كاب كله سكشنات رئيتها لازم أتأكد فولت إيه هتخون وين تاي تجبرنا حيش مهنياتو نتي سمرت نتي ترنافي نتي حبرت كمي جرنا نمسخ نقول كلنا ملو زي إرتراق حبرت قوينو كله أسلامي يقستانو ولا بزي قد ساوراجو زي أختكون دوي بالله يا أنا ميتي زسامة مع مساحة مخنياتو كل جزء انتايو اتي تساقم ناتكا ندقت راي كت سدوخت كالي بالكان انتاي دا ابتي برتعخان ابتي دخام كان جمجيمكا تخدلو قالسي تي وصيت كم تسزخل مخنياتو كل تساقمكا كل ساعة نبدقة تحتو تقولها اندابلكا تملكت لها هونكا تنسلسة تعبع تخاون نابخا قصانين زمتع زلوها مالتي أجي زي تأجم زي حدشونا يكون كل ساعتي نايس قاعد كونتات حدش نجرا يكون أنا عم توي أقدم بلا نجرا تزاري بيان يرى كابر بعثات جمير كاسي تي كونتات مسؤول نات تحزق مززانيهم تسقعتات زي كل قنبلات أنا حنا أنا هم أنا ودو أوراجارو ناقل ملل زولو بورة تواردون نال حقوق متصنحو قداتهم في كارتي نيجاتيف ليجاسي نايتي قدل نبلوم نقراتون تدارين يام كوينا نزوم قدات زياتهم ون استاقرهم مومي مالسي خندي اكتيفيتون غيرهم مومي مالتي حجي مبزحتهم توم نزارو بولهم حجي أب حجي نقبرهم ذلنا زتقبروا مفعلالي ديكونس أقدم بيلومي تي مفل لاي وندمت تناي تاريخ مالتي عتنا ناي تاريخ كم زي خون نيرو قدم كم سلازنبرة قال خمس سلازنبرة ينبر عبد وتأسي درجة مبزحتها بزومي خاطر راخب دلها خمونا مريت الراخب علىها currently زتفتروا نقراتون يكون مالتي so يلون كنوا لاين خليناتهم كم قالوا عبايت قالوا توم بدلوا انت هاي حجين انت ريت وديبكا كتفتحوا ما يتخيلني من اب عاد انجليزي حجسي نغزا رسوم ايريش سكوتش كلمات قال زولو نغرات قالوا جين انت هاي تي تفطيروا مزلو سيستم جن نعو اكوموديتي زغبره برحجة عيتفترن مالت أيقونن إذا كم زيهم نجارسي كل جزء زقصلون زلون جل نجاراتهم مناتو حدا minority نحدا majority كل جزء ناتسقفوي خنبر زخل ويدما كم ناتسمع يزخي حجي نتهم زلون نجارات ندقجفهم يخيد مالتي نعرفت حدا قبي أكل قوت زخلو انتاي زبل يأكل ناي تجراي سلزخانة ناي دورتين سلازخونه زبلنا نيرون ولا عاد انجليز علوهم زبلنا حجي كوملو حجي سب زهجي تايت رياليتي ناتو هم زبلك هذا لهم استاي يكون جن تودا بخا نعبه نعو اكومديت نغبر خيد انت داخيلو
ما خمزن ولاد لنا خا أم مجرشة حدا قرعو زخونة سيستم لعلنا حجز محدر هجر مسكبر كيو نايكم يخات كيد مناتو بمسرته كانت فللي كا أكوميديت كتقول لك كم بنت فللي كا كتعمطرون يتخيلني أبي إرثراسي استفاد عليه حبرة السبات له إذا مستفاد عليه حبرة السبات صباح نجو وعليهم كجورا أمونجو وعل جيركا ثم حبرة وعل جيركا حق جيركا بارلما جيركا جل تخدلهم ينبر قدنا يخونن كلها تكون حدا تكونون يتخيلني خبا زي حدا زي قاتات تكون حدا هجراو خبره اللوكا حدا هجراو منت كلوكاي جنكا استفاد عليه ناي جزاء استخدام خونه والقوم منتات اللوخا مالتي. إذاعة إرينا صوت مستقل لإريتريا. أبدمت راديو إرينا نزلنا كبرات تخطاتلت مدب لو ما أنت مسانا كبرا بومبرناي جلوبال يأكل دانيال بوخري كاب عد إنجليزي زلو داني من البات حجي عد الرخيب دخلنا كتقصهم كأسلت أنا حكو نابنت فتيم ديوم كيف توديوم كهلم الرجع زي الرعيم زلو خوينم ديوم نزل سرعات زمرصو كاب نتي دلاي فتحي كم أبو مبرناي جلوبال يأكل انتاي ملأخت ختم حلال فلو مدلخ سبيشال نزيوم تاخذ فلو مدلخ أنا انتاي خبلو مدلي أجي نابتن من قصاصات نابي أكل أيكون كان كتري زقباكا نابتها قريخا كتري زقباكا إرتراس أب ساعات زي كمي الله إرتراسي انتاي يحسب نيرو بزعبا إرترا تي مبر بزعبا يأكل أيكون كحسب زلو وبزعبا بروح متعي يكونن ويدما بزعبا PDP يكونن كحسب زلو زخونة حدا سب لو تخمت سألو زبل أو شتو تسميه بزعبا إرتراي كحسب زقبو زعبا إرترا تحسب انت داخون كم حكي زيغاتاتا سرويز نوبرو زيغاتاتا ناي تعنا ريسورس دي بلو ماي يبلو إلكتريك يبلو قلي يبلو حدا حتى هاجرسي معات ريسورس دلو جنكا ولا حتى أقول بلوت زي بلو نزا حجي نزا هاجر زي أسي كتكئل اللوا إرتراسي حنتي كابتن زمع بلا هاجرات كتكون كتكئل اللوا إرترا قبر بعثات جميرو حزبي كنده تقالسه وقاز خفل لهاجر يا سلازي حنت بسرعة حقي أتم حذر هاجر كتكون كتكئل اللوا من استياتا أب بحرنا مدربدان أب بدناتنا إيروبان تدربيهم خدود يكون ذلهم أب هاجرهم كوينهم سيستم هيروم نهاجرهم كم حذروا خولوا اللوهم زبل إنيت كما تأكاخل ولا نتسرعات تقفوا ذلوسي نتخونتات نايت هاجر يريقوا والله سيزي حجي مبزحت جزي أمنتاينا نتساقم مسيلكا أنا خك على سكولهو أنت الآن يأكل نبروه متأي ويدما نفلسي النار أخط راي تدايك على سالهو خوينه اتقال سيون عود كون أكل مخنياتو بزيسي حادة تتساقيمو مو حادة سرعات عباريرو عبزينو بركونتات أبتك على سولو دلغاسي جيغاتات كفتسن بحرياوي سيز حجي كومي حجي بزح سبالو برقين نحمدو كريتسايز قبر سبالو ግን ኣብ ቃልሲ እንታይ ኢኻ ትገብር ዘለካ መሲልካ ነቲ ሃገር ክልወጠሉ ይኽእል ትብሎ ብሕጊ ድዩ ብኢኮኖሚ ድዩ ብፖሊሲ ድዩ ብኩሉ ነገር ብሳይንስ ድዩ ብቴክኖሎጂ ድዩ እትደልዮም ነገራት ንዕኦም እንዳሓሰብካ ኢኻ ትቃለስ ዘለካ እምበር ንኣክል እንዳሓሰብካ ትቃለስ ኣለኻ ኮንካሞ ከሸገረካ እዩ ማለት እዩ ስለዚ ከምኡ እየ ክብሎም ዝደለ ኣነ ነቲ ሃገር ራእይዋ التهجر كم سفئت جمتيلا بأفا ترى الله خونكا سازتنا مكلاس ونخا خمس أكاي خيلي بدلك بزخونة من قدت ودي كادما تقالس كم تخيل بر كيدكا تفاقا أي لحسن نفتر عتمليس كاملتي كبر أبو مبر من البات أبز ساعات زي حزبي إيرترا ويز دلاي فتحي بفلا بدق زلو ريجيم تشينج نبلا لنا موسي صباح نقول زي سرعات زي مزي هلوسي دلوات دينا أنا أول مباركو بخمية مسيلكا نوالبات تجريه وقف بالخيل علني
مهنياتو انتاي يمسيلكا كابز سرعة زخفي يلا نبالبات حجي خمزة أنت ويسخا أقدمكا كتقلصهم تسنحخا بزح سكفتاتات قل ملا قل اختبل تسنحخا أنون استاستيكالي أريئكاتي قصري انتاي مهنياتو سي ناقدني سوشال ميديا سي كشجركاي خيلي كل ساعة انت زي كوينوغن كابز سرعة زخفي يلا كنقركا كابزي جزيزن العلى خاء كم حزب إرترا خاء استوارد خاء يلا إذا حجي نينا يخات فرح دل خاء مالتي نينا إنا نفرح دلنا سيزي أنا إكعالي زبل قمقامي زلني حجي من الوقت كبرى بومبر انتاي إنا حدش كنت حجي غلتشحن عسران بعتن أتينا لنمو كاب كلتشحن عسر شمونتن جميرو خساب حجي زنحي انتاي كأرما لو انتاي تعلامة بلندينا انتاي ننصب حجيس كحدش قال له ذو صحمو بروغرام مالو دي يا حدش نزا عنتو يزبل كايا مالتي هذه سرعات الزيسي تغيروس بدحري خمت زخل نقرات انتاي كخونو خلو نزبل كايو بمجد جلوبالي أكل مالتي حجي هو حجيس نزم مكيار مقربي حجي كميجركا تقرب ريجيم تشينج نبلا لنا سيزي كنقرب نكلا لنا سيزي حجي نحنا انتاينا نقبات انا خيرنا نصرحو دلنا حدا اتي زعابي اتي تماساسال حساب زلوو كمتي متكلاتناتنا مالتي اب ارتراونت زامن اب لاونت زامن اب كبرتاتنا حزب زامن زياتهم زم حيلتات زياتهم بحبار كوينهم كفتقو زخلو عبدجه حدا حيلي كفترو خلو لو ميلنا كم تعنتوي زبركو عسرت حدا زخونو ودباتن منقساساتن بحبار تطرنيفهم لو سلسته بوليتيكان ودباتون او وشتم ششوعات حمشته قال ودبات زحازو مالتيهم ازيهم ونا مسرح له كم اون ازترفو زلوون ازياتهم حبيركا عبدجه ني حزبي كوكل زخل كقالس زخل بسلطان درجه يكون زبل له انا نسعت نملاي ني حوار كمزي نا emergency council مالتي emergency انت عنتو اذا حتتكاي حتوسي emergency council كون زخل نزي كفطرلو زخل غياتات ولما سرحت سرحلو بتخلع وغن كا تي دبلوماسياوي افت دبلوماسياو سرحت ونسرحو زلنا مساتهم مالتي مزوم حبيركا مهناتنا على ما شجرنا هنا بتفعل معصوم في نستران كنعتو مالتي سلازي كلاتنا بحنت معصو اتينا شجرنا ناي حجرنا حبيرنا كنزاربو نخل منقدي كنفطرون افت دبلوماسياو مداي مالتي لك عبدجه سلازلنا حجي حدا زنولو دلنا تمرات كنقبر إيكالي توسخون عب دبلوماسي نسرعات كنسعرو خنكلا لنا already قد محجي تم منقستات يوم زفلطو نيرم حجيجن بزي ناي منقسقاس ناي برغيد محمدو مالتي زي نهر ناي منسات زولودو تم تاكس بيرس يوم كفلطو جميرم حجي تم زيغاتات كا ادمستيوم مالتي ادمستيوم قد محجي تم منقستات يفلطو نيرم منقستات كل غزي زغبرو زمدنا مستقلن مس سيكوريتي اتم حزبتات جن مس فتحي تتحسبانه حزبتات سيزي اذا قالسي ناي دنب فتحي اب ساعات زي كافتم منغستات نورم زلنا وريدو نابتم زيغاتات يوريدو دلو تايم كوينم زم حزبي نتي هلو كنتات نايت هاجر كفلطو جميرهم مالتي نتي هلو كنتات نايت هاجر انت دافريتوها بمرጫም ዝቆጽዑ نت መንግስታት ናቶም ማለት እዚ ደፊና ክንሰርሓሉ ሎካል ዲፕሎማሲ ንብሎ ዘለና እዚ ደፊና ክንሰርሓሉ ካላይካ ምስተን ወሰንት ዝበሃሉ ናይ ዓለም ቤት ጽሕፈታት ኦረዲ ተጀሚሩ ዘሎ ናይ ዩኤን በሎ ናይ ዩኤስኤ በሎ ናይ ኢዩ ናይ ኤዩ ናይ አፍሪካን ዩኒየን ምስ ናይ ጀምዓ العربية ዝብሎ ናይ ጋልፍ መንግስታት ዘለው ይኹኑ ኣብዚ ማለሲ ደፋእ ዝኾነ ናይ ዲፕሎማሲን ናይ ሎብን ስራሕ ክስራሕ ክኽእል ኣለዎ ኢልና ኣውጠን ኣለና ፕላስ ገለገለ መንገድታት ውን ዝተኸደ መንገዲ ኣሎ ነዚኦም ኣጣናኺርካ ትኸደሎም መንገዲ
إذا حجي نتهم نقوله ذلنا مالتي نتقدم حجي كميجر كان السرعة توردوت رايد يكونسي كميجر كأخانة كرايسيس ونمانج كتجورة تخيل بدحريه هو سايد لايت لا نقوله وعبزبل وإن كي ترفه نخيد لنا مالتي يأكل أبرود ماب ناتو نزي كل جيروي عبتي رود ماب ناتو اللو عبتي رود ماب مجمريا كميجر كحزب تود كميجر كحزب سنكح كميجر ك سرعة سعر كميجر كأخ أم دحر رجو مساجا جري تجبر كميجر كأخ مالت رجو قامة ودخانة سرعة كخير كم زلوا كأت مالت زبام قصاص مجرشة سلطان زحز تكال ديكونه ويدما ودابة ديكونه أم مجرشة رجعت كفتر زخيل قامة وتكالات كفتر زخيلي نايز كابتو كبوليتيكا ودب زفليو نغرات لهالي زي مالتي سلازي كان بلاتفورم نزن زوت أن ينتن مجمع استبقسنا لنا يأكل ملكي يأكل مفلاي لنا اتان مفلاي تبالهجي أبزياء تا بلاتفورم دا سرحنا ينخيدا لنا مس كلهم من قصاصات مالتي أبزي زبلكاد اللخون زناي دبلوماسن ناي قوسقواسن سرحنا ون نخيدا لنا 2024 كنتي لومدا كايدا ديكونس تتأنا خيرو مخا بحبار قدم حجي اتي كند دخام زنبر انتايو بين حدا من قصقاس انت دا يخيدا الله خوينو دخامي دخامي فتسم كا دخامي مخنياتو ولا حنتي راح تفر زي تخيل مالتي سازي حدا خفت دخامنا زنبرتي بين خامس راحي تبين خا مالسي ولا سي ان كايو وانت دا تخيدا الله خونكا دخام كاي كل غزي سلازي حجي كن اب ساعات زغن تن دبلكات اللخو مسخا سرحا زخلا نابزحها نابلكات خيت سلازلها تسفاتاتون كهلو كاي خيل مالتي كبرى تخطتلتي دمصي رادي ارنا مس ابون برناي جلوبال ياكل دانيال بخري كاب عاد انجليزي مسانا صنيحو نتا حتهم قداميتي الله دي ياكل زبلكمني الله نفرعان كسمعوا صنيحكم يقوم ان زبزح لهم انتي زمص حتوتات كبرى بومبر بكاب تخطتلتي دمصي رادي ارنا زقربلي قحت صنيحه سخف كيبلكا ابزي دمصي رادي ارنا اوبن مايك مصيخا نزخت ملس دلوب مهانكا خاب تعمي زحقوس كمسكنا كفتو بشم كلهم تخطتلتي دمصي رادي ارنان ادالوتان كبرى بومبر من البات جلز رسعنايات هلوق بهلا لو تبلو تا مايكروفون نباها قدفا بوغني كبرى تهبلي thank you so much تعنون يغني اللي يوناتان كل جزء مالت حدا هزباو مقصاص انت دا خوينو كل جزء تي حسب كاب هزب خمصخ لالو معناتو نعخا او نت مقصاص خبرتو انت دا خوينو تي ريتوتات ناي سبات وسانيو ريتوتات ناي سبات راي ديكونا ግን እንኮላ ተሳትፎ ኸአ ኩሉ ክኽእላሎ ወይ ዝብል ምክንያቱስ ከምዚ ዘይገበርኩም ጥራይ ደይኮነ ክኸውን ዝግብኦ ከምዚ ክንገብር ክንክእል ኣለና እውን እንዳ ተሳተፍካ ማለት እዩ ምክንያቱ ዝቃልሲ ኣብ ደገ ዘሎሲ ኩሉ ናይ ቮለንቲር ቃልሲ ስለዚ ቮለንቲር ሕጂ እንተዳ እንዳተመቐልና ኸይድና እውን ንገዛ ርሱ ጽቡቅ ክኸውን እዩ ማለት እዩ ጽቡቅ ጻኒሕቲ ነርና ኣነ እንታይ ክብል ዝደሊ ኣብ መጨረሻ ብኣክል ጥራይ ወይ ድማ ብሓንቲ ካልእ ውድብ ጥራይ ክፍታሕ ዝኽእል ሽግር ኣይኮነን ዘለና እዚ ሓቢርና ኢና ክንሰርሖ ዝግባአና ሓቢርና ኢና ክንቃለስ ዘለና ኩሉ ግዜ ኣብ ቃልሲ ድኻማት ኣለዉ ነቶም ድኻማት ከመይ ጌርካ እንዳዓረኻዮም ትኸይድ ከመይ ጌርካ ክገምጋም እንዳገበርካ ትኸይድ ሓደ ካብቲ ዘይለመድናዮ ዘለና ኣብዚ ቃልሲ ኣነ ከም ተሞክሮ ናይ ውልቀ እዩ ንባልባት ጌጋ ክኸውን ይኽእል ክትግምግሞ ክትክእል ኣለካ ነቲ ካይዳኻ ማለሲ ንካይዳኻ ክትግምግሞ ክትክእል ኣለካ ኩሉ ሰዓት ነቲ ካይዳኻ እንተዳ ዘይግምግምካ ግን ነቲ ጌጋታት እውን እናደገምካ ኢኻ ክትከይድ ማለት እዩ ስለዚ ሓደ ዘሎ
ካልእ ነቲ ንብሎ ዘለና ዝተፋላለየ ኣፈላላይ ገለ ክንብሎም ፀናሕና ኣብዞም ከነዕልሎም ፀናሕና ኩሎም እዚኣቶም መፍትሒኦም እቲ ዳሕራይ ዝፍጠር ሕጋዊ መስርሕ ማለት ሓንቲ ርግእቲ ቋማዊት ሃገር እንተዳ ጌርካያ እቶም ኩሎም ሕቶታት ኣብኡ ክምለሱ ይኽእሉ እዮም ሕጂ ኩሉ ጌና ግን እንተዳ ንዓታቶም እናልዓልካ ትኸይድ ኣለኻ ኮንካ እንታይ እዮም ክገብሩኻ ዝኽእሉ እሳቶም ሓደ ብዙሕ ተቓለስቲ ተስፋውን ከቑርፁልካ ክእሉ እዮም ካልኣይ ነገር ከዓ ክትምልሶም እውን ኣይትኽእልን ኢኻ ኣብ ሰዓት እዚ ስለዚ ኣብ ቃልሲ ክትምልሶም ዝግባእካ ኣብ ቃልሲ ክትምልሶም ክትክእል ኣለካ እቶም ኣብ ሃገር ክትምልሶም ዝግባእካ ሃገር ምስ ኮንካ ወይ ድማ ሃገር ምስ ሓስካ ወይ ሓደ ርጉእ ስርዓት ምስ ተኸልካ ክትምልሶም ዝግባእካ ክትምልስ ክትክእል ኣለካ ምክንያቱ ኣብ ሰዓት እዚ ባንዴራ በሎ መሬት በሎ ራጃ በሎ ገለመለ በሎ ገለሲ ዘየለኻው ኣይበፅሓኻን ከማን ኣለኻው ስለዚ እዚኣቶም ስኡልካ መታርፍቲ ግዜ ቀተልቲ ዳ እምበር ተሽሙ ይኮነን ስለዚ ሕጂ እቶም ኣብ ርጉእ ስርዓት ምስ ገበርካ ትምልሶም ሕቶታት ሽዑኻ ትምልሶም ዘለካ እቶም ሕጂ ክትምልሶም ዘለካ ከዓ ኩሉ ግዜ ቀጻሊ ገምጋም እንዳገበርካ ንተቃልስኻ ከተብልሓሉ ትኽእል መንገዲ ክትፈጥር ማለት ሓደ ካብቲ ከያበ ናይ ውደባሲ ገምጋሚ ምክንያቱ ውደባኻ ጥንኩር እዩ ወይ ድማ ናይቲ ፍትሒ ኤጀንሲ ፀይሩ ዓወት ከምፅእ ይኽእል እንተዳ ክትብሎ ደሊኻ እታ መጀመርያ መሳርሒት ናታ ተገምጋም እያ ገምጋም ክትገብር ክትክእል ኣለካ ገምጋም ጌርካ ኢኻ ከዓ ንቃልስኻ ክስታት ትገብር ትኽእል ማለት እዩ እቲ ካልእ ዝበልናዮ እቲ ቀጻሊ ጎስጓሳት እቲ ቀጻሊ ናይ ወርክሾፕ ይኹን ናይ ኣስተምህሮታት ይኹን ከዓ እዚኣቶም ኣገደስቲ እዮም ያክል ክገብሮም ክኽእል ኣለዎ ካልኦት ምንቅስቃሳት እውን ክገብሮም ክኽእል ኣለዎን ልዕሊ ኩሉ ከዓ ኣብ ዝተፈላለየ ምንቅስቃሳት ዝኽፈታ ዘለዋ እቶም መሰረታት ንምንታይ ኢኹም ሓቢርኩም ክሰርሑ ዘይትኽእሉ ዝብል ሚድያ ጥራይ ኣይኮነን ከምኡ ክብሎም ዘለዎ እቲ ኣብ መሰረታት ዘሎ ንምንታይ ኢኹም ብሓባር ክሰርሑ ዘይትኽእሉ ሜክ ኦር ብሬክ ክብሎም ክኽእል ኣለዎ ማለት እዩ ምክንያቱስ እንታይ እዩ ኣነ ሓንቲ ውዳበ እንተዳ ኣለኹ ኮይነ እቲ ሓንቲ ከዓ ኣብቲ ሓደ ውዳበ እንተዳ ኣሎ ኮይኑ ስለዚ ሓደ ቦምበር ኢና ክንገብር ማለት እዩ እዚኣ ከይትሰማምዓኒ ትኽእል እያ ንዓይ ማለት እዩ እቲ መሰረታት እንታይ ዝብል መሰረታት ግን ሜክ ኦር ብሬክ ወላ ሓንቲ ፍልልይ የብሉን ስለዚ ስለምንታይ እዩ ክልተ ሰለስተ ኮይና ንኸይድ ዘለና ከምኡ እቲ መሰረታት ከዓ ወሳኒ እዩ ማለት እዩ ስለዚ ትነቕሓት ተዳ ተፈጢሩ ናብኡ ዝኽየደሉ መንገዲ ርሑቕ ኣይክኸውን እዩ ኣዝየ ዘመስግን ናይ ብሓቂ ፋን ናይ ሬድዮ ኤረና ኣዝየ ዝፈትዎ እቲ መደባት ተቀራርባ ስለዚ ንሰማዕትኻን ንዓኻን ንሬድዮ ኤረና ይቐኒየልና እዩ